كبرنا أملاخ يخون لما عالتي ولا كيسبقو تزوردون أخول كوين سمعني مخنياتو كم جمرة خسا حجي قبال سنة بزح إجابي ربارة يسوع قويتاي لذي من البات تاني مودة ناي دكتور ميكال سنة نيش ده حساب كتاجات أمي كلا مالتي سب سجا نفسي منفس الله بس سلست نجار إجابي رباري قوي مثلا يسوع كرسس قويتاي ناي سجا حبتي تعنان حيلني ناي سجا حبت نتايو تعنان حيلني ناي نفسي حبتها فلتاتيو نفسي بزي فلتات كتكون نتاي كونن صبوا أيكونن ناي منفس حبتها تأجايو دقيم ما أنت ودي بتعب كرسي يسوع تأجا تأجبر دل ليلوه حجب سجان تدعى حبتي ما مالت عنان تليني حيل تليني صبوا أملاخ بارخ زون أما صحاب قدوس الله يسوع قويتاي نسرح أنت دعى خير يجن كسر حوزق النجر وسوني تشكم دربيك سر الحق إليه من والله خاك سر الحق إليه كون لعل تحلفني ده مدل دالن مبلت أجن نايس جاي كون لعلي أحلفني اتدومو زيك أبو مت أني زخون مالتي كلا حنت سقوم تسكوسد على النيل يعني بيتمرت أنت دعى خير خا نفسي أنت عايز جبر زدل دل ويد ما زبل سق بمنتاي بفلتت سلازي نفسها بفلتت مبلسك كابناي مينواله نابناي دكتور كم زني حفتنا درجة يبصح كمالتي إذا نفسها أنت زي تسلتن من البات تدا سرح سينا نايجزا سرح دنيا تكون تخيل مخنياتو أملاخ ونسو نايس قاعد أن أنت هيبوا عملتي حجيجن كم وقت كون يتخيلنا زي أون تهوين الله حجي بلت إيجا الله يسوع قويتاي سالسيت الديجري إن حفتنا تعريفات الله ساق أنت منفس كتاي مبغر مبلسق بسق أملاخ مالتيو حكمنا خد حكم من كلا قالوا تحخايم تام زجبرو نتيجة تمهروا دوكيمنت ريفر ندا جبرو جله عبزين تيالوس كيف خميك فتح قليلهم نتيجة تمهروا ندا ذكروا يوم تيزغنوا بسرحوا منفوسو زبل أجاجن السوت راح يكون نزجبر نأملاخ كاتسن يلو يسمع مرحنة كأملاخ يركب مالتيو يسوع كرسوس قويتايو سلازم عايت أملاخ يخون مالتيو سلازي اتي تمهر كيون اتي زمهروا تم كالوتن درت علوه أب حد درجة سيت أتوك بالغالي صخفة حزيك إلسي الله أبزي جزيزي تلعلى يدي فتح جنس لازي الله لمس أملاخ استلام مدى دكتور سحبته عيس حتني نتوم born again زي كونو منفسهم مبلسك أيكولون يوم نستخدم born again يخي you can develop your spirit yes كرسوس قويتاي كبرنا أملاخ يكون الساز توم كفتو كله يزحوي خسع زبها المنفس كي يبلسك حفتي بيسوع كرسوس آمين سلازم نقول لنا كم حبرة تسوون زعابي أرعيان ملكة سلازخونه نمهر تمرت أقداسيو سجانا مقدمنا بلسك كتصلع بيلنا خا نفسنا كتصلع بيلنا خا منفسنا أملاح بخلو باريخناي تبارك زم حواتي يسوع قويتاي نايلو ما أرستي أنت هتبل إن تجزعك مجزع هتبل إن تجزعك أنت مجبر مجزع إجابير يبارخ إن تجزعك مجزع وحدي يقون على اللون برويك تجزع لك ويك تجزي أنت يزتحواوي سو يعقوب 4 كابشر الشخص سبعة دولار تقصي كان بيبي يعقوب 4 كابشر الشخص سبعة نسوقنا أبزحو سجايه يبلمو سلزي أملاخ نعبيات تايجبرم يتصاررهم نتحطات كنا نتايهبهم سجايهبهم مسبلة إمبارسين أملاخ تايجبروا حجي تجزوا إمبارسي كل كلنا تقصد الشعب قمة أتيود الزار زلوا إمبارسي نأملاخ تايجبروا تجزوا نديابلس كنا تايجبروا تتصارروا نسوقا خباخاتكم تايك جبريو كهدميو إلو سلازي أبزي مجزأن متصرارن يدبل قال يخوسد إجابير يبارخ نأملاخ تايجبروا تجزوا سألاك أحمد سقيمي نعوقة تاجبروه تتصارروه يس كرسوس قويتاي نأملاخ تجزوا كلهم تسجع تقبلهم تسجع مستقبلكم كا نديابلوس نمتصرر حيل سلازهابكم أملاخ تتصاررهم سألاي حنت مرات اللاتو كباخاتكم تايكونيو كهدميو يا تبلد الله يس كرسوس قويتاي أزي بتعامل أجداس زخونة برينسيبلي كبرنا أملاخ يكون نأملاخ كي تجزعها كتتصارر أنت دا جميركا سمعيتن الزربان كوينو يزترف تعبيتيو بدي أملاخ ولا حنت خد جبرايت غنيها هنان تايلا سب حيلو تاي جبرنيو أي سعرني سلازم مسئل كا كتتصارر الكانتو متأخس أي تسلتنيها سب حيلو تاي جبرني أي سعرني
قدم أب جزاء رزقها تسبع ورد يسوع كريستوس قويتاي أب جزاء رزقها حيل خمزيلة كيلت كمزيلة حيل خان كيلت كان أملاح مخان إيمان سلازي نأملاح قدم تاي جبرة تجزء أيوه نسخان تاي كبكايو حيل خبكايو يسوع كريستوس قويتاي سجّا نتحطات تاي هو بام بلالو سجّا سجّا أملاح مسبت حكّا منفس أملاح مسبت حكّا زابير يبارخ دحري إنه متصرر بقعة لك شعود ما تلا أخا خاتك هونيو كهدميو كبرنا أملاك يخون أبزك على زي مجزع كم دم متصرر زبل وتهدر أو كالي زابير يمسكن مجزع مالت نحادة كوماندر ويدما نحادة مرحي وتهدر أو مرح أنت مقبار مالتيو أبتحتيو إشي مؤزز كونكا من مللاس مالتيو بتحدها متصرر مالتك على أخاك متصون كلها دلو كونكا ممكات مالتيو يسوع كريستوس قويتايو سلازي إزي حدا ميليتاري ترم يسوع كريستوس قويتايو سلازي قالوا نحنا كم وتهدرات مبر كم سيب الله فلتناني يسوع قويتايو نحنا تاينا وتهدرات كريستوسنا سيب الله يكوننا يسوع قويتايو نابنت سلاينا حدا عدي انت داورير وا اتو دول تنبر زولو سيفيل حزبي نوت منغستو يغزؤيو نصلااتنا ايت منغستن نصلااتون كقاوم ግን ኃይል يبلون ስለዚህ ታይ ዝገብር ይጠርዕ ማለት እዩ ሲቪል ይጠርዕ ጥራይ ከካላኸል ዓቅም ይብሉን እዚ ናይ ጸላኢ ሰራዊት ንሓደ ናይ ተሃገር ሰራዊት እንተ ዳወሪር ወኸ እቲ ሰራዊት ይጠርዕ ጥራይ ዲ ወሪሮም ኒሉ ይጠርዕ ሰራዊት አይጠርዕኒ እንታይ ከገብሮም ይሉ ይሓትት ኢንስትራክሽን ጥራይ ድጽበ ስጉምቱ ውሰት እንተ ዳተ በኃይሉ ስጉምቱ ወስዱ ጸላእቱ ታይገብር የባር ማለት ሲቪል ክርስቲያን ዲኻ ወታደር ክርስቲያን ሲቪል ማህበር ዲና ወራስ ወታደራው ማህበሪና አቱ መንፈሳዊ ዓለም ቃል አምላክ ከም ዝብለና ደሎ እንግዛእ ንአምላክ እንግዛእ ጥራሕ ደይኮነስ ተገዚእና ንጸላእትና እንገዝእ ክንከውን ክብርና አምላክ ይኹን ስለዚህ ንአምላክ ታይግበርዎ ብለና ኣሎ ተገዝእዎ ዲያብሎስ ካን ታይግበርዎ ተጻረርዎ ይብለና ሽዑድማ ኻባኻትኩም ታይ ክኸውን እዩ ከሃድም እዩ እግዚአብሔር ይባረክ ስለዚህ መጽሐፍ ቅዱስና ክንሪኦ ከለና ንአምላክ ንክንግዝኦ ዝደፍአና ወይ ድማ ዝምህረና ብዙሕ ትምህርታት ኣለዎ ከምኡ ድማ ንክንጻረር ንጸላእትና ድማ ዝኸውን ትምህርት ኣለዎ መጽሐፍ ቅዱስ ብዛዕባ ንአምላክ ከመይ ኢልካ ትግዝኦ ጥራሕ ዝሓዘ ይኮነን ከምኡ ድማ ንጸላእትካ ከመይ ኢልካ ትገዝኦ ዘለዎ ትምህርት ዘለዎ መጽሐፍ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ይኹን ለዚ ለአብነት ትሕትና ክትመሃር ከለኻ ንአምላክ ምምላኽ ድብል አርእስቲ ክትመሃር ከለኻ ፍቅርና አምላክ ድብል ክትመሃር ከለኻ ንእግዚአብሔር ፍርሓዮ ድብል ትምህርት ክትመሃር ከለኻ እዚ አፍቲ ምግዛእ ዝብል ንአምላክ ምግዛእ ዝብል ሓሳብ እዩ ዝጠቕለል በታ ሓደኻ ብዛዕባ ፈውሲ ክትመሃር ከለኻ ብዛዕባ ምንጋፍ ክትመሃር ከለኻ ብዛዕባ መርገም ምስባር ክትመሃር ከለኻ ብዛዕባ ናይ አማኒ መንፈሳዊ ስልጣን ክትመሃር ከለኻ እዚ ድማ ብዛዕባ መንፈሳዊ አጽዋር ክትመሃር ከለኻ እዚ ድማ ከመይ ጌርካ ንጸላእትካ እንታይ ከም ትገብር ከም ትጻረር ስለዚህ እዚ ቃላት ጥራሕ ደይኮነ ክልተ ደንበ ናይ ትምህርቲ ይውን ድሕዝ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክልተ ደንበ ናይ ትምህርቲ ሳሚት ንኽንገብር ነቲ ናይ አምላክ ስልጣንን ኃይልን ዝድርኸና ትምህርቲ በቲ ሓደ ወገን ተኻልኣይ ደንበ ከዓ ንጸላእትና ከዓ ድልዋት ወተሃደራት ኮይና ዕጡቃት ወተሃደራት ኮይና ብዝመፀ ይምፃእ ብጥዕናና ዲ ክመፅእ ብቁጠባና ዲ ክመፅእ ብኻልእ ዲ ክመፅእ ብዝመፀ ይምፃእ ከዓ ንኽንገጥም ድልዋት ዝገብረና እዩ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ይኹን ሓደ ሲቪል እንተደኣ ነይሩ ድሕሪኡ ምስተዓለመ ምስተማሃረ ብረት ምስተዋሃበ ኩሉ ነገር ክስታይ ምስኮነ ድሕሪኡ ኣይጠርዕኒ ብረቱ አልዒሉ ንጸላእቱ እንታይ ዝገብር ዝምክት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚ እቲ ዘበን ተፈላለየ ዘበናት ኣብ መጽሓፍ ቅዱስ ዘለዉ ክሳብ ዘሎ ክንሪኦም ከለና ብመንጽር ምግዛእን ከምኡ ድማ ምቅዋምን ኣብ ኣርባዕተ መቂለ ኣለኹ ሓደ እቲ ናይ ብሉይ ኪዳን ዘበን እዩ ተኻልኣይ ድማ እቲ ናይ ተቐዳሚት ቤተ ክርስቲያን ዘበን እዩ እቲ ሳልሳይ ድማ እቲ ተኻልኣይ ናይ ኢየሱስ ክርስቶስ ዘበን እዩ ክርስቶስ ኢየሱስ ዝነበረሉ እዩ እቲ ሳልሳይ ከዓ ናይ ተቐዳሚት ቤተ ክርስቲያን ዘበን እዩ እቲ ራብዓይ ድማ እቲ ናይ ተሓድሶ ጀሚሩ ክሳብ ሕጂ ዘሎ ዘበን እዩ ማለት እዩ እግዚአብሔር ይባረክ ስለዚ በዚ ነገር እዚ ክንሪኤና ኣብ ብሉይ ኪዳን ክንሪኤን ከለና ኣዳም ሙሉእ ስልጣን ተዋሂብዎ ንምድሪ ክገዝኣ ክሕልዋ ብኩሉ ነገር ገዛኢ ኮይኑ መፅኡ ከብቅዕ ግና ብምኽንያት ሓጢአት ስልጣኑ ምስተመንዝዐ
መጽሐፍ ቅዱስ ከም ዝነግረና ገዛ እዚ ዓለም እዚ ኣመን ከም ዝኾነ ዝነግረና ዲያብሎስ ማለት እዩ ስለዚ ኣዳም ታገይሩ ስልጣኑ ፎርፌት ገይሩ ወይ ድማ ኣሕሊፉ ሂብ ስለዚ ኣብ ብሉይ ኪዳን ሰብ ምስ ኣጋንንቲ ክዋጋ ወይ ድማ ኣንጻር ኣጋንንቲ ስጉምቲ ክወስድ ኣይንሪኦን ኢና ማለት እዩ ናይ ብሉይ ኪዳን ትምህርታት በሙሉ ክንሪኦን ከለና ክንግዛእ ዝድርኸና እዩ እግዚአብሔር ኣምላኽካ እንታይ ግበሮ ፍርሓዮ ዝብል ትምህርቲ ኣሎ ኣብ ብሉይ ኪዳን እግዚአብሔር ኣምላኽካ በሙሉ ልብኻ እንታይ ግበሮ ኣፍቅሮ ኣብ ዘዳግም ክንሪኦን ከለና ትእዛዛት እግዚአብሔር ሓሉ just submit ግበር ንናይ እግዚአብሔር ስልጣን እዩ ዝብል ትምህርቲ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣብዚ ደንበዚ ኢና ንሪኦ እቲ ትምህርታት እቲ ኣብዚ ናይ ተኣዘዝ ዝብል ተገዛእ ዝብል ሓሳብ ኣው ኢና ንረኽቦ ንኣብነት ኣብ ዘዳግም 10:12 ከነንብብ ከለና ወእስራኤል ሕጂኸ ንእግዚአብሔር ኣምላኽካ ክትፈርሆ እግዚአብሔር ኣምላኽካ ክትገብሮ ይብል ኣሎ ዘዳግም 10:12 ወእግዚአብሔር ሕጂኸ ንእግዚአብሔር ኣምላኽካ ክትፈርሆ ብሁሉ መገዱ ክትመላለስ ንእግዚአብሔር ኣምላኽካ ድማ ከተፍቅሮ ብሁሉ ልብኻን ብሁሉ ነፍስኻን ከተገልግሎ ምእንቲ ክጽብቐልካ እዚ ኣነ ሎሚ ዝእዘካ ዘለኹ ናይ እግዚአብሔር ትእዛዛትን ሕጋጋትን ክትሕሉ እንተ ዘይኮይኑስ እግዚአብሔር ኣምላኽካ ካባኻ ዝደልዮ እንታይ እዩ ኣምላኽ ካባኻ ዝደልዮስ እዚዩ ይዝብል ዘሎ ክትፈርሖ ክትግዝኦ ትእዛዛቱ ክትሕሉ እዚዩ ካባኻ ዝደሊ ይብል ማለት እዩ ኣብ መክብብ ክዛረብ ከሎ ድማ ምዕራፍ 12:13 መፈጸምታ ኩሉ እቲ ነገር ንስማዕ ይብል መፈጸምታ ኩሉ እቲ ነገር እንታይ ንግበር ንስማዕ ይብል እሞ ነቲ ኩሉ ኣጠቃሊሉ ነቲ ሓሳብ ናይቲ ዘበንቲ ወይ ናይቲ ናይ ብሉይ ኪዳን ንብሎ ዘለና ክሪኦ እንከሎ እዚ ናይ ሰብ ኩሉ እንትናይ እሞ ይብል ንኣምላኽ እንታይ ግበሮ ፍርሃዮ ንትእዛዛቱ እንታይ ግበሮ ሓልዎ ስለዚ እቲ ትምህርቲ ቨርቲካል እዩ እስኻን ኣምላኽን ንኣምላኽ ፍርሃዮ ንኣምላኽ ተገዛእዮ ትእዛዛቱ ሓልዎ እዚ ብጣዕሚ ኣገዳሲ ትምህርቲ እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እንታይ ኢልና ፀኒሕና ከይተገዛእኻ ኣይትገዝእን ኢኻ እግዚአብሔር ይመስገን ንኣምላኽ ዘይተገዛእኻ ንጸላእትኻ ክትገዝእ ኣይትኽእልን ኢኻ እግዚአብሔር ይባረኽ ካብዚ ሓሊፉ ግን እቶም ዝተገዝኡ ንጸላእቶም ክገዝኡ ግን ኣይንሪኦም ኒና ብሉይ ኪዳን ኢየሱስ ጎይታ እዩ ንኣብነት ኢዮብ እንተደኣ ርኢናዮ ንኢዮብ ዝመጾ መከራ እግዚአብሔር ኣይኮነን ኣምፂሉ እግዚአብሔር ከሕሙመ ከሸግረ ኢሉ ወላ ሓንቲ ኣጀንዳን ፕላንን ኣይነበሮን ሰይጣን መጪ ግን ብእሙንነት ኢዮብ እግዚአብሔር ፈቲንዎ ማለት እዩ ኢዮብ ስለዚ ሓጸርካዮ ስለዚ ኸለልካዮ ስለዚ ባረኽካዮ እዚ ስለዚ ገበርካሉ እምበር ሓንቲ ሞ ካብዚ እንደ ኣልግስ ገለ ነገር እለ ካብዚ በረኸት እዚ ሽዑ እንታይ ከም ዝኸውን ክትርኢኻ ኢሉ እዚ ሓሳብ እዚ ኣቕሪቡ ማለት እዩ ኣምላኽ ከዓ ኢዮብ ማዕረኽ እንደይ እሙን ምዃኑ ስለ ዝፈልጥ እሙን ምዃኑ ንምርኣይ እስከበል ኣብ ህይወቱ ጥራሕ ኣይተንክፍ እምበር እስከ ድላይካ ግበር ኢልዎ ዲያብሎስ ከዓ ገይሩ ትኽገብሮ ዘለዎ ኩሉ ገይሩ ኢዮብ ዝፈልጦ ግን ምፅራር ኣይኮነን ምግዛእ ጥራሕ ዝፈልጥ እዚ ኩሉ ምፅራር እንዳመፀም ከሎ ንእግዚአብሔር ክባርኽን ንእግዚአብሔር ክንብርከኽን ንእግዚአብሔር እሙንን ጻድቕን ኮይኑ ክቕፅልን ጥራሕ እዩ እንሪኦ ማለት እዩ ምክንያቱ ናይቲ ዘበንቲ ትምህርቲ ከምኡ ስለ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እግዚአብሔር ኣምላኽካ እንታይ ግበሮ ተገዛእዮ እዩ ዝብል ብስመይ ኣጋንንቲ ከተውፂኹም ዝብል ትምህርቲ ኣብቲ ግዜቲ ኣይነበረን ዲያብሎስ ከም ዝጋዙም ኣንበሳ ኮይኑ ይዘውር ኣሎ እሞ ብእምነት ጸኒዕኹም እንታይ ግበሮ ተቃውምዎ ዝብል ትምህርቲ ኣይነበረን ስለዚ ኢዮብ ዝነበሮ ኣማራፂ ንእግዚአብሔር እሙን ከምካ እንታይ ምግባር ምሕላፍ ሰበይቱ ክሳብ ሕጂ ዶ እሙን ኣለኻ እወ እሙን ኣለኹ ኢየሱስ ጎይታ እዩ ናይ ብሉይ ኪዳን ትምህርቲ ተገዛእ እሙን ኩን እዩ እግዚአብሔር ይመስገን ንዲያብሎስ ክጻረሮ ድማ ኣይንሪኤና ኣብ ሳሙኤል ቀዳማይ ሳሙኤል 16 ክንሪኢ ከለና ድማ ናይ ሳኦልን ናይ ዳዊትን ኣብቲ ናይ መጀመርያ ግዜ ቀዳማይ ሳሙኤል 16 ስፔሲፊካሊ ኸ ፍቅደ 23 ክንሪኦ ንኽእል ኢና ኣብኡ ከዓ ዳዊት ጽቡቕ ኣገልግሎት ከገልግል ከሎ ንርኢ ግን ምስ ናይ ሓድሽ ኪዳን ክትሪኦን ከለኻ ከዓ ፍሉይ ምዃኑ ወይ ድማ ምስ ናይ ሓድሽ ኪዳን ደይከይድ ምዃኑ ትሪኦ ቀዳማይ ሳሙኤል 16:23 ኮነ ከዓ ንሳኦል እቲ ክፉእ መንፈስ ካብ ኣምላኽ ምስ መጾ ይብል ዳዊት በገና ወሲዱ ብኢዱ ይወቅዕ ነበረ ሽዑ ንሳኦል ይፈኽሶን ይሕሾን ነበረ የሓውድ ነይሩ ዋላስ ይፈኽሶን ይሕሾን
كم فوسق عن زايز حجي دكتور فوسق عن زا حوي كادي أبي لا دكتور يحوي كادي فوسق عن زا حوي كاني حكي له حجي فوسق عن زاي حدش كده عن فوسق عن زاي كنا نفوسي يسوع كريستوس قويتاي ثلاث فوسق عن زا قبر له خلوا داويت نريو شعور نسأل يفوخسون ها يحشون نبره اتخفوا منفسون يجلسوا نبره يسوع قويتاي حدا أجانت زلوا وسبت أو يخص نباستر أو يخان عسك زمر قبلنا تفخص النقطة ولا خلاها أنت عينة أقل قلتي باستر كعمتي زميرو خيدن كله أنت عينة أقل قلتي حجي رأي وتسألي نه حدش كدانن ها ناي بلي كدانن رأيوه يسوع كريستوس قويتاي أبلي كدان سب قبل على جانن أنت عينه برون سلطان عينه برون نحن أجناني حدش كدان أمنتنا كبرنا إجزابير يكون بالسماء يبلنا إجزابير قال تحت قبرهم أجان أنت تحت قبرهم كتوتيهم اسكبلوا باسم يسوع أجان أنتي يوتسي عمرك حساوي كيبلك أيتو منه قال أملاخي حكينا يسوع كريستوس قويتاي نسخة باسم يسوع أجان أنتي توتسيها اتصحف أجلجلتي باسترات بسمة أجان تقولش يوم ديدبل أيكونن اتبع أيز أمن استأمرات استعجبري تأمن ديها أمان أنت داخون كا بسمة أجان تتعجبريهم سلاز جلينا نوتس جلينا نفاخوس أيكونن كلها أنا نوتس يسوع كريستوس قويتاي كبرنا أملاخهم كحشوا ما يكونن نخيد كنفوسهم من نخيد سلازي مزخول لقبات مزخول الزيت داويت تقبيو تباهيلوس كيدوس بقى أفاخيسو ترايمت رايوه إحيشلو ترايمت مالتي اتزبن تغيري يسوع كريستوس قويتايو تجزعتنا جن تجزعت ترح يكوننا نبصلعتنا خاجزعتنا يسوع كريستوس قويتاي داويت تجزعي نيرو جزعي جن أي نبرن سلازي كفاخسو خلو ترح نرئي مالتي أبناء دانيال كريم كلنا دما دانيال إسران حدا معالتي سلست سومن كتسلم كله كابتا قدامي معالتي صلوته تسمع يخونو سوجن أي تملسن إسران حدا معالتي دونجيو تمخنياتك أبتي منفسا وعالم مسفن منجست فارس انتي سلازو خونا يزبلنا سلاز تقاومه جبريل نزل ملأخ تحزي ماتيو مسفن منجست فارس تقاويمو دحرجن ملأخ جبريل منكيل ماتيو كم تواجه أمه تملسخ خمس ماتيه صلوته زعجت منفس إنها لوسي نعو نخواجع أنت أين برون سلطان أين برون سمايات بمنتايك يتصري زبل مصحف قدس بمنفسك يتصري إحنا جنا سمايات زتصري منفس أبانا حدير الله يسوع كريستوس قويتاي سماياتنا زخفت جابير مسكن مالس صلوتنا أنت يزخون إذا قلت في جابير يبارخ يسوع قويتاي كم زيبل دانيال 10 معرف كاب 10 تغلته كسب 10 ثلاثة بلني دما دانيال كابتال بخا نامستو على زغنا كلا رئيس خاون أبكد مع أملاك زتحت كلا قداميت معلتي يبل سلازي يجزا يزولو رؤسو يتحت الله نابصلوت يقنع الله everything جن جميرن قالات كاتسمعين مسبله أي تشبر من تزن قالات كامس إنه أتي مسفن منجست فارس جنا عسران حدن معلتي تجبرني تقاومني إنه كا ميكائيل كابتوم أوراتات مسافنتس حدا مالتيو نمحجة زي متى أنا ون أبو مستم نجستات فارس ترفكو يبل يسوع قويتاي حجنا ملأخ متيو أيكونن زواج علكا يسوع قويتاي صاحب قدوس كزارب كله بزلوا أسوار أملاخ تجبرو لبسوا يزبلنا لازم تواجعتنا مالتي يسوع كريستوس قويتاي ملاخ متيو كسع دواجا علكم تتقبل بلناني السنة زبانة دانيال نايتي زبانة تيو يسوع قويتايو إحنا جنا بزلوا أسوار أملاخ تجبرو لبسوا يبلنا مصحف قدوس إجابير مسكن ديابلوس كأب بإمنة أنيعكم تجبروا تقاوموا يبلنا سلازي passive كنكون لؤمات كنكون سق بحالتي كنكون نملاخ بجهات رح رد عني كنبل ديكونس تتسقاي هبك ادلو نخونتو ديو تبتري ابيت كادلو نخونتو ديو تقالي اب افكان اب لبخان قربخان يزبلكو خان نخونتو ديو تتصارر بامنت صنيعكا تاغبر تتصارر يسوع كريستوس قويتاي كبرنا املاح يكون سلازي بلوي كيدان ازي مسلمو
ኢየሱስ ክርስቶስ ክመጽን ኮለና ግና ሓደ ነጥበ መቀይሮ ሓደ ሞዴል ሓደ አርአያ ናይቲ ተረፈ ናይ ሓድሽ ኪዳን ዘበን የምጽእ ጎይታ ማለት እዩ ስለዚህ ናይ ኢየሱስ ክርስቶስ ናይ ወንጌላት ዘበን ክንሪኦም ኮለና ድማ ካብዚ ናይ ብሉይ ኪዳን እንታይ ዝኾነ ፍልይ ዝበለ ኮይኑ ንረኽቦ ጎይታ ኣብ ዮሐንስ 5:30 ተጻሒፉ ከም ዘሎ ዮሐንስ 5 ምዕራፍ 30 ተጻሒፉ ከም ዘሎ ካብ ርእሰይ ገለ ክገብር ኣይክእልን ይብል ራእይ ወሕጂ how submissive he was ብጣዕሚ ንኣምላኽ ዝግዛእ ኣገልጋሊ ምዃኑ የርኤና እንታይ ይብል ኣሎ ካብ ርእሰይ ገለ ክገብር ኣይክእልን እየ እዚኣ ቀዳመይቲ ትምህርቲ እያ ኩሉ ግዜ ክንሕዛ ዘለና ሰብ ብሓይሉ እንታይ ይገብርኒ ኣይስዕርኒ ሓይል ኣምላኽ የድልየካ እዩ ስልጣን ኣምላኽ የድልየካ እዩ ቃል ኣምላኽ ክትምገብ የድልየካ እዩ ብጸጋ ኣምላኽ ክትድልድል የድልየካ እዩ ቀደም ክትግዛእ ኣለካ ክትገዝእ ኢልካ ቀድመ ምብጋስካ ጎይታኻ መጀመርያ ይብል ኣሎ ካብ ርእሰይ ገለ ኢሉ ኣሎ እግዚአብሔር ይመስገን ወላ ሓንቲ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሰብ ዘለልዮ ዝኾነ ብልሒ ክህልዎ ንኽእል እዩ ዝኾነ ክእለት ክህልዎ ንኽእል እዩ ዝኾነ ነገር ክህልዎ ንኽእል እዩ ኣብ ክእለተይ ግን እንታይ ከውኒ ኣይምካሕነ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣው ግን ኣይምካሕነ ጎይታ ከም ዝብል ኣሎ ካብ ርእሰይ ኢሉ ኢየሱስ ከም ኢሉ ንሕና ኩላህና ዘይንብለሉ ምክንያት የለን ጽሑፍ ይብል ኣሎ ካብ ርእሰይ ገለ ክገብር እንታይ ከውኒ ኣይክእልን እየ he submitted እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ እቲ ጉዕዞ ናትካ ክእለትን ናትካ ብቕዓትን ብምድር ባይ ዝጅምር ኢየሱስ ጎይታ እዩ ደርብዮ ናትካ እሱ ሓይልካ ይኹን እሱ ክእለትካ ይኹን እግዚአብሔር ይመስገን ንስኻ ኢኻ ሓይለይ ክንብሎ እግዚአብሔር ይመስገን ንስኻ ኢኻ ትውክልተይ ስለዚ ካብ ርእሰይ ገለ ክገብር ኣይክእልን እየ ፍቓድቲ ዝለኣኸኒ እምበር ፍቓደይ ኣይደልን እየ ይብል ፍቓድቲ ዝለኣኸኒ እምበር ፍቓደይ እንታይ ይገብርኒ ኣይደልን እየ ኣነ ከምቲ ዝሰማዕክዎ እየ ዝፈርድ ፍርደይ ከዓ እንታይ እዩ ቅኑዕ እዩ ካብኡ እየ ዝሰምዕ ካብኡ እየ ሓይሊ ዝረክብ ካብኡ እየ ጥበብ ዝረክብ ብኡ እየ ዝሰርሕ እዩ ዝብል ዘሎ ኢየሱስ ጎይታ እዩ ንመንፈስ ቅዱስ ንገዛእዮ ጎይታ ከም ዝኽብል እንከሎ ንዓና ማዕረ ክንደይ ንኣምላኽ ክንግዛእ ከም ዘለና ክብርና ኣምላኽ ይኹን እቲ ጉዕዞ ካብ ደው ወይ ድማ ካብ ኣለኒ ደይኮነስ ካብ ኣምላኽ ኣሎ ኣነ ግን የብለይን እዩ ክጅመር ዘለዎ ክብርና ኣምላኽ ይኹን እግዚአብሔር ሓይለይ ስለ ዝኾነ እግዚአብሔር ጥበበይ ስለ ዝኾነ እግዚአብሔር ብርታዐይ ስለ ዝኾነ እግዚአብሔር ይመስገን ካብዚ ዝጅምር እግዚአብሔር ሓይሊ ህይወትካ እዩ ካብ መን ዲኻ ትፈርሕ እግዚአብሔር ብርሃንካን ምድሓንካን እዩ ካብ መን ዲኻ ትስንብት እስከ እግዚአብሔር ሓይሊ ህይወተይ ንበሎ ጸላኢ ብርእስና ክንምካሕ ይደሊ እዩ ብኣምላኽ ክንምካሕ ግን ኣይደልን እዩ መጽሓፍ ቅዱስ ግን ክብል ከሎ ትዝምካሕ ብመን ይመካሕ ካብ ርእሰይ ገለ እኳ ክገብር ኣይክእልን ኢልን ጎይታ ኣነ ከዓ ይብል ኣለኹ እግዚአብሔር ሓይሊ ህይወተይ እዩ እስከ ዝብል እንተሎ እግዚአብሔር ሓይሊ ህይወተይ እዩ እግዚአብሔር ሓይሊ ህይወተይ እዩ ኣዒንትኻ ዓሚትካ እስከበሎ ዝቃለ እዚ ብእምነት እግዚአብሔር ሓይሊ ህይወተይ እዩ እግዚአብሔር ሓይሊ ህይወተይ እዩ እግዚአብሔር ሓይሊ ህይወተይ እዩ ሓይሊ ያኣትወካ ኣሎ እግዚአብሔር ሓይሊ ህይወተይ እዩ እግዚአብሔር ሓይሊ ህይወተይ እዩ ኢየሱስ ጎይታ እዩ እግዚአብሔር ሓይሊ ህይወትካ እዩ ሽዑ ጸላኢ ይግረም ክርኤካ ከሎ ንእግዚአብሔር ሓይሉ ዝገበረ ሰብ ይብለካ ኢየሱስ ጎይታ እዩ እግዚአብሔር እንታይ እዩ ዝገበረ ሓይሉ ዝገበረ ሰብ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ጎይታ ንኣምላኽ ወይ ነብኡ ከም ተኣዘዘን ከም ተገዝአን ንርኢ እሞ ከምኡ ድማ ኣብ ፊልጵ ካልኣይ ምዕራፍ ፍቕዲ 5 ከዓ ከምዚ ይብል እቲ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዝነበረ ሓሳብ ኣባኻትኩም እውን ይሃልኹም ይብለና ኣብ ክርስቶስ ኢየሱስ ዝነበረ ናይ ትሕትና ናይ ምግዛእ ሳሚት ናይ ምግባር ናይ ምንብርካኽ ንእግዚአብሔር ኣብ ህይወትካ ሙሉእ ስልጣን ናይ መሃብ ትምህርቲ ይሃልኹም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እዚ ይሃልኹም ክብርና ኣምላኽ ይኹን ትዕቢት የውድቕ እዩ ትሕትና ጸጋ የውህብ እዩ እግዚአብሔር ይመስገን ተገዝኡ ይብለና ኣሎ ንሱ በመልክዕ ኣምላኽ ክንስኡ ነቲ ማዕረ ኣምላኽ ምዃኑ ከም ምንዛ ኣይረአዮን ናቱ ነገር ኣይረአየን እሞ ናትካ ነገር ኣይትርአ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣነ እኳ ንኽስቶ በዝን ይበልፀ ንሱ ኣይትረአዮ ኢየሱስ ማዕረ ኣምላኽ ምዃኑ ንዑ ከም ምንዛ እንታይ ገበሮን ኣይረአዮን ዘለካ ኣይትርአ ኣምላኽካ ጥራይ ይርአ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ትዘለካ እውን ካብኡ ስለ ዝኾነ ብኡ ስለ ዝኾነ ንዑኡ ስለ ዝኾነ መልክዕ ባርያ ወሲዱ ይብለና ርእሱ ኣሕሰረ ሰቡን መሰለ ብንብረቱ ከም ሰብ ኮይኑ ተረኽበ ርእሱ ክሳዕ ሞት እንታይ ገበረ ይብለና ሽዑ ኣትሓተ ወላ ሙት ተተባህለስ ሓራይ ኢሉ ማዕረ ክንደይ እዙዝ ምንባሩ ክሳዕ ሞት ኣብ መስቀል እኳ ዳ እንታይ ኮነ ተኣዘዘ ስለዚ ኢየሱስ ከመይ ገይሩ ነጋንንቲ ይገዝኦም ነይሩ ከመይ ገይሩ ንሕማም ይገዝኦ ነይሩ ከመይ ገይሩ ከምዚ ይገብር ነይሩ
እቲ ምኽንያት ብመጠን እቲ ዝተገዝኦ እዩ እግዚአብሔር ይመስገን ብመጠን እቲ ዝተገዛእካዮ ብኡ መጠን ኢኻ ትገዝእ ማሕበሩ ድማ ብመጠን እቲ ዝተገዝኣቶ ብኡ መጠን እያ እትገዝእ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ካብ ዝቐፂሉ ድማ ጎይታ እቲ ብኩሉ እንትንኡ ዝተኣዘዘን ዝተገፀን ጎይታ ንጸላእቱ ድማ ክገዝእ ከሎ ንሪኦ ኣብ ሉቃስ 4 ምዕራፍ ፍቅዲ 17 ናይ መጀመርያ ትምህርቱ ኣብኡ ክምህር እንከሎ ማለት እዩ ኣብ ቤት መቅደስ ዝምሃሮ ትምህርቲ መጽሓፍ ነቢ ኢሳያስ ከኣሃብዎ ይብል ሉቃስ 4:17 ነቲ መጽሓፍ እንተቐልዖ ከዓ እዚ ተጻሕፈ ክፍሊ ረኸበ እንታይ ዝብል ንድኻታት ከበስሮም ስለ ዝቐብዓኒ እንታይ ኮይነ ዝብል ዘሎ ሕጂ ተቐብየ ሓይል ለኒ ኮነን ዝብል ዘሎ ሓይል ተዋሂብኒ እዩ ዝብል ዘሎ ኣብ መንጎ ሓይል ለንን ሓይል ተዋሂብንን ዓብ ፍልይ ኣሎ ስለ ዝቐብዓኒ መንፈስ እግዚኣብሔር ኣብ ልዕለይ እዩ ሽዒሉ ንምሩኻት ከምልስ ንዕውራት ምርኣይ ንጉፉዓት ከዓ ምውፃእ ሓራ ክሰብኽ ሕረይቲ ዓመት እግዚኣብሔር ክሰብኽ ለኣኸኒ እግዚኣብሔር ይመስገን ንዕውራት ከተርኢ ተደኣ ኾንካ ንምሩኻት ከተምልስ ተደኣ ኾንካ ንጉፉዓት ብሕማም ድዮም ተገፊዖም ብማእሰርቲ ድዮም ተገፊዖም ብመርገም ድዮም ተገፊዖም ድማ ሓራ ንምውፃእ ክትከውን እንተ ደኣ ኾንካ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ቀድም ዝተቐባእኻ ዝተገዛእኻ ክትከውን የድሊ ክብርን ኢየሱስ ይኹን ስለዚ እቲ ዝተቐብአ ጎይታ እቲ ዝተገዝአ ጎይታ እቲ ሳሚት ዝገበረ ጎይታ ንጸላእቱ ድማ መጽእ ኣለኹ ይብሎም እግዚአብሔር ይባረኽ ንጸላእቲ ኣምላኽ ንጸላእቲ ህዝቢ ኣምላኽ ድማ መጽእ ኣለኹ ክብሎም ከሎ ንርኢ ናይ ሓርነት ሓይሊ ሒዞ መጽእ ኣለኹ ዘናግፍ ቅብኣት ሒዞ መጽእ ኣለኹ እግዚአብሔር ይባረኽ ስለዚ ስቕ ክትብሉ ዘይኮነት ክትጻረሩ ከምቲ ኢዮብ ስቕ ዝበለ እሙን ምዃኑ ጥራሕ ዝዓቀበ ዘይኮነሲ ተንሲኢኹም ብእምነት ክትቃወሙ ኢኹም እዩ ዝብሎም ዘሎ ስለዚ ከዓ ነጋንንቲ ከዓ ነዚ ውፃእ ይብሎ እንታይ ይገብር ከዓ ንሱ ይወፅእ እግዚአብሔር ይመስገን ነቲ ሓደ ኢትካ ትኻብላ ይብሎ እግዚአብሔር ኢዱባ ትኻብለሉ ይኮነን ዝብል ኦልሬዲ ምስ እግዚአብሔር ዘለዎ ጉዳይ ወዲ እዩ ንኣምላኽ ተኣዚዙ ንኣምላኽ ተገዚኡ እዩ እግዚአብሔር ይባረኽ ኣብ ቅብኣት ኣምላኽ ኣብ መንፈስ ኣምላኽ ኮይኑ በቲ መንፈስ ኣምላኽ ዝህቦ መርሒት ስጉምቲ ይወስድ ነይሩ በትሪ ሒዙ ስለ ዘሎ ስልጣን ሒዙ ስለ ዘሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢትካ እንታይ ግበር ዘርጋሓያ ኢዱ ክዘርጋሕ ከላ ከዓ ንርኢ ትምህርቱ ብስልጣን ኣገልግሎቱ ብስልጣን ኣጋንንቱ እውን ዝእዘዝዎ ማዕበላትን ንፋሳትን ዝእዘዝዎ ምዃኑ ምስ ረኣዩ ድማ ብምህሩ እንታይ ኮኑ እዩ ዝብለና ተገረሙ እዩ ዝብለና ሓድሽ እዩ ኣብ ሙሉእ ብሉይ ኪዳን ሪኦሞን ሰሚዖሞን ኣንቢቦሞን ዘይፈልጡ ሓድሽ ዳይሜንሽን ይምፅእ ኢሎም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እዚ ዳይሜንሽን እዚ ናህና ዳይሜንሽን ይበ ኢየሱስ ክርስቶስ ንኣምላኽና ንግዛእ ንጸላእትና ከዓ ንገዝእ እግዚአብሔር ይባረኽ ኩሎም ጸላእቲ ኣምላኽ ድማ ይግዝኡልና ዝገዝእ ናይ እግዚአብሔር መንፈስ ኣብ ውሽጥና ኣሎ ኢየሱስ ጎይታ እዩ እስካ ክንብል ኢና ዝገዝእ ናይ እግዚአብሔር መንፈስ ኣብ ውሽጠ ኣሎ ዝገዝእ ናይ እግዚአብሔር ቅብኣት ኣብ ውሽጠ ኣሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኩሉ ክእዘዞ ከሎ ንርኢ ዋላ ዓሳ ክግዝኦ ከሎ ንርኢ ኪድ ካብ ኣፍ ዓሳ ምፅእ ኢልዎ እግዚአብሔር ይመስገን ክብሪ ንኣምላኽ ይኹን ንኣምላኽ ዝተገዘ ይገዝእ እዩ ኣብ ቀዳማይ ዮሐንስ 3:8 ድማ ኣብ ቀዳማይ ዮሐንስ 3:8 ወዲ ኣምላኽ ሲልዎ ግብሪ ኣምላኽ ግብሪ ዲያብሎስ ከፍርስ እንታይ ዝኾነ ዝተገልጸሎ ወዲ ኣምላኽ ንምንታይ ተገሊጹ ኢልዎ ግብሪ ዲያብሎስ ምእንቲ እንታይ ክኸውን ከፍርስ እግዚአብሔር ይባረኽ ስለዚ እቲ ጉዕዞ ክርስትና እንታይ ኣይኮነን ማለት እዩ ንኣምላኽ ከመይ ጌርካ ከም ትግዝኦ ከመይ ጌርካ ብቅድስና ትነብር ብፍርሃት እግዚአብሔር ትነብር ጥራይ ኣይኮነን ኣይኮንኩን ድብል ዘለኹ ጥራይ ኣይኮነን እየ ድብል ዘለኹ ምስ ተገዛእኻ እግዚአብሔር ሳሚት ምስ ገበርካሲ ግብሪ ዲያብሎስ ከተፍርስ ከዓ ይግባእካ እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ እታ ብቕዕቲ ወይ ድማ ጎይታ ዝደልያ ማሕበር ንዑ ትግዛእ ንጸላእቱ ከዓ እትገዝእ ማሕበር እዩ ደሊ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክብሪ ንኣምላኽ ይኹን ስለዚ ንግዛእ ኣለና እንተ ኮይና ጽቡቕ ክንገዝእ ከም ዘለና ከዓ ክንፈልጥ ኣለና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሕማም ክሰምዓና ክኽእል ኣለዎ ኣጋንንቲ ክሰምዑናን ክእዘዙናን ክኽእሉ ኣለዎ መርገም ክሰምዓናን ክእዘዘናን ክኽእል ኣለዎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ በኢየሱስ ስም ብክርስቶስ ኢየሱስ ንሕና ገዛእት ኢና እግዚአብሔር ይመስገን ኣብ ልዕሊ ኩሉ ናይ ጸልማት ኣሰራርሓ እንታይ ንገብር ኢና ንገዝእ ኢና እግዚአብሔር ይባረኽ ስለዚ
أب جبر هواريات عسرته ثلاثة شو منتن كم زيبل مالت بزعبا يسوع بعال نازريت يبل بزعبا من بزعبات أملاخنا قويتانا إنه بلو يسوع بعال نازريت بزعبات أرأينا زخونة بزعبات من قدنا خمي كم زمثل كمي خون كم زلوا زرأينا قويتا يزاربالو مالت بزعبا يسوع بعال نازريت أملاخ بمنتاي بمنفس قدسن بحيل كم زقبا يس قويتا كم زقبا بأملاخ هو حيلي يكونن بتقبعت سلاز تقبع كم زقبعه أملاخ مسؤول سلاز خونه آمين من مسؤول سلاز خونه أملاخ مسؤول سلاز خونه أملاخ سلاز قبعه أنا جزائي قبل كل خو برئيسين تقوينا تمكحتيو عود كأي بلون تصحفون كم يكونن زبل الله أنت إذا زبل الله أملاخ أبيه أملاخ مسؤول سلاز خونه يزبل الله رأيه سلاز يتعب خوينو تسرح أملاخ النازور أنت غير شعيلوه صبوا كم سكبره نازور تاجر يسوس نتزحممه حوي يبلو إذن تايو صبغي نستجنقه عرف يبلو إذن تايو صبغي نتستمع عنقل يبلو إذن تايو صبغي نتستأثر يفتحه حراد ما يقبره إذن تايو صبغي كله تزور كالله زجاجم كم زجاجم عم بسادي له نسخة يزور يحمم يزور شنكات يزرع يزور دقتات عطسو يزور بزح نجر بيسوس من دقة خاي كفت بالله سلطان على النزول بكريستوس يسوس سلطان على النزول مساي كبليو بيسوس سم استعط ودقة خفت الله خس قبله بيسوس كريستوس سم استعط ودقة يخفت الله أتم حوات سب سلطاننا سلطان على النبي يسوس سم أبي يسوس تجزينا خنبل نخلينا مسانا سلزخنا أملاخنا كله استعط ودقة بيسوس سم يكفت نايس راح دقة يكفت نايت عنا دقة يكفت ناي سلام دقتات يكفت ناي حرنا دقة يكفت النازورة صبغ زجبر قويتا أبزقوا بعزون بيسوسم يزور أبزقوا بعزون قويتا خزور تصل الله بيسوسم النازر كتصبغ تجبر أبزقوا بعز تصل الله يسوس كرسوس قويتا النازورة صبغ زجبر قويتا يزلنا يسوس قويتا النازورة تجبر قويتا طعم زينات راح تسمع مالتي تبقى قدامي حميم ودرع أخي يسوب هو حاويو تبقى قدامي تأثير عزنا ورت حفتر يقع هو تفتح عندها أتحدى خمسين عني قوة نبرة واريهوان ديو النازور تاي زجبر صبوا زجبر أنت نسخة النازور كات صبوا تجبر يخابلون قويتا النازور كات صبوا تجبر يخابلوا يسكرسوس قويتا سلازي بزعبة ساميشن راح يكون أنت تمرتي إن كل لاي بزعبة تقاومي جابير مسكن بيت كريستيان سيفيل لا يكون أنت أرميا سراويته يسكرسوس قويتا سيفيل نمنجس يترع ردان نبها يدبل وتهدر جن أنت يجبر تراي دبل سقوم تخوص الدو نمنفس قدس انتاي كبل تراي دبل منفس قدس كا كم زبل يسوع كريستوس قويتا تجبره يخون كا يسوع كريستوس قويتا يجبره يخون كا منفس أملاخ مسايا له دبل اسكحواتي منفس أملاخ مسايا له منفس إجزابير مسايا له نفس خاص كا خاتنعك أمبر أملاخ ينعك أكاني كنا تاتكاس كا خاطري أمبر أملاخ بخريستوس يزرعك يسوع كريستوس قويتا نجزابير منفس على النسكبة حفتي نجزابير منفس على النبال حوي نجزابير منفس على كا سم يسوع أبلستانك حيل اللوه قال أملاخ أبلستانك حيل اللوه نتحقق تفلت وان سادم أنت هتجبركم يا ساتة هتجبركم يا ساتة هتجبركم يا حارة خطوط أكم يا يزبل نجزابير قال نتحقق هتجبر وقت فلت وان سلازم مفتح روح أيكون عندله اتقال أب أفكان قبل بخان تايو كروا خانيو يسوع كريستوس قوي تايو كبرنا أملاخ يفون يسوع قوي تايو سلازي نملسي نحرنت نفوسي نمنجاف كل جزء ناتتصبنا ينبر ديكونه actively النصوعن النمصون حزبنا يسوع قويتاي حجي خابزي أملاخ ديو كي تقولوني مس أملاخ كونكا تجزء أي جزءني لكم حزوز يسوع كريستوس قويتاي بزي أملاخون حنتي تجبرنا قويتا كمانسي كابر إسي ولا حنتي ها كجبر هيكلني جنك أبي إنه الله تزقب عن خمسة سلزق أبو أملاخ كامس سلزقونه النازور أنت كم زجبره صبق كم زجبره نتوم سيد أن سعرهم كلهم دم أنت كم زجبره يبلا ناشعه كم زحوة قالي دي دبل دلله نخلهم تاج كم زجبره كم زحوة يسبل النازل يسوع يحوي يسوع يحوي يسكب الحواته يسوع يحوي يسوع يفوسيه يسوع يناقفه كبرنا أملاخهم النازور أنت يجبر صبوا تراي كبرنا أملاخهم قاعهم خونه كبرنا يسوع يكون نبتة قدامي بيت كريستيان نمسا يسوع زمودي لازم مساقمة الله مجزعن متصرارن إجابير مسكن اتجزعن اتتصاررن محبر كم زنبرت نري أبجبر هواي 14 شعتك 7 كم زيبل مكرامتيو
سبكت دما خيت صوبكو بس مزي دحرج خيت صوبكو مستباهلو مالتيو قبر حواريات 4 كاب 10 شعات حساب 20 كم زيبل بيتروسن يوحنسن جنا نحناس نتي زرعنا يون سمعنا يون مزرابو كنحدق أيكون لنا نيمو كابنا أملاخنا أخذكم مزاز أبكر ما أملاخ كونوا أنتوا غينوس اسكي بعلاتكم تاجبوري لهم فرادو نماني ناخن إزاز جبعنا مالت زبالكم أنتوا بالكم مكرا ولا يمس أنا أملاخ كنجزو إنا لهم وسينو يسوع قويتاي سلازي نجزابير نمئزاز بزخونة يكون أبتحت زخونة يكون كنتات لبا ذهبت محبر كم زنبرت يرينا مالتي submissive church زابير يبارك سلطان لكم مرحة هاجريهم مرحة هايمانوت تكون تقوليهم تفعل عليه سلطان لكم أنا جران من يدزز نعم لا خي يزز اتبل محبر submissive church كم زنبرت يرينا وقيت هذا ما حيل لني كلت علني فلتت علني تبب علني الكي كي تبقسيل وأنا تمحبر كم جمرة لوكاس كلاي 24 نرايو لوكاس 24 تايل واجيت رايو فقدر بعند شعتن إنه أنا تسفى أبوي كسدلكم يلو تايلوم تسفى أبوي كسدلكم يه بزي منفس قدوس أيوجهني حواته بزي منفس قدوس أي سرحني يسوع قوي تايلوم إنه أنا تسفى أبوي تاجبرلكم يه كسدلكم يه نسخاتكم جنا كابلعلي كابي كاب تمرتي كاب سبورتي كاب منتاي كابلعلي انتاي حيلي كسع التلبسو أب كتما يروسالم تاجبرو صنحو تجزؤ تعززوا سميت جبرو ناتكم نجار دربيو ناتي نجار دليو أب تحت أجري ودكم وداق يدولهم دلا يسوع كريستوس قويته وداق يدولهم دلا كابزيز جمر كم وداق يسوع قويته prostrate أب أجر موداق يسوع قويته سدوا ما يدهسس يبحيلو جيرو نسدوا ما يقبي يبحيلو جيرو يسوع قويته بمنفس جيرو يبتع سلازي بكا ناتكم نجار قدفو عقبت أبيلوم نرؤسهم كرسعوا عود راح كوكلو صنو حلوهم 3 عامات فرق أنت ماهرنا نالكم كي تبقسوا يسوع قويته كبرنا أملاخ يكون سميت جباريو يلوم بزيت جيرنا جل سبات جل عجان توتين نالكم كي تبقسوا سميت جبارو إجابير مسكن سميت جيرو أبجور هواريات حمش 10 شديش خنريون كلنا شعو كم زيبل أبزوريا يروسالم كابز الله ختماتات كا بزحات تأكيبهم يقعزو نبرو كندي بزحات تأكيبهم يقعزو نبري بلنا شو حموماتن برخصات منافستي زساقوين دما أمسو شو أنت يبلا الله تحري هذا الله حساب تيات بالدلا كلاتهم ون تايكونو كندي يوم حاويم كندي حموماتن برخصات منافستي تايزخونون زساقوين زنبرو بزي ترف كلاتهم ون تايقبر حاوي تا محبرتيا بخلنتنا التجزاء بخلنتنا التجزء محبره بيسوس مزا محبر زي آدما بخلنتنا التجزاء بخلنتنا التجزء محبره يسوع كريستوس قويتاي كبرنا عمل أخيون استجزء تايقبريو يجزيو قبل الحمامن قبل على عجاننتن بملؤ سلطان التعيز نبرت محبره يسوع كريستوس قويتاي إديك زابير نمحواي مساء دنبرت محبرة كبرنا عمل أخيون إزي ملالينا زابير يبارخ إزينا نحنا زابير مسكن قال كل ملكنا هايمانوت أي سوق منانيو تسفهم قرصينا كنحل لينا بيسوس منفسك أي قدفنا قويتا نسخة العلنا نسخة تسعنا كبرنا عمل أخيون يسوع قويتايو اسكذا مزمور دقي من خن زمرينا هدا لله حوي فسكا هدا لله حوي منفسكا كزنناني كسلاي ريخا كتحالفني يماني تخا تسوسحني يمايتي إتكا يسوع يدل الله
حوي منفسكا يدلس كان بلو يدلله حوي منفسكا كزنناني قسلا يريخا كتحالفني يا نيتخا يسوع آمين تبصحنا إتكا قويتا تزنننا تحوينا تفوسنا منفسكا يحلفنا قويتا Praise God يسوع قويتايو أب قبر هواريات 10 شومنته أب فيليبي باولوس مس بصوتو الناس بخون كلو حنتي منفس تنقل زنبرا سبيتي أشجيراتهم نيرا كم زغايبل تصحف فقد 10 شومنته كم زنا بلت كا بزح معلتي جبرت باولوس دماغيو جلس إلو نت منفس يبلنا كني معلتي عم سوم زيرا بزح معلتي مس باولوس حيل أملاك الله دو هو سجى أملاك الله دو هو كبعت أملاك الله دو هو يسوع قويتاي منفس جناي وزن presence كله غالي من البات تجانين discomfort ويدا ما زي مشو إنك تسمع غالي يوزن مالت جن أيقونا يسوع قويتاي حنت معلتي جن بريحات له دعرق ندي معلتات بريحات له منفس مخانو أبتاج زيتي أجنا أب أملاك مركخ يلون از منفس زتاج برا أو تأيي لدي كامل لدي تسألي قال أملاك يلون دي بس ما أنت حد قبريهم أجان تحت قبريهم كتوتيهم بس ما أنت اللي كاكو بحيلي بغلتي مالتي بقول بتي مالتك بايو أبسميسي كل اللو كايلو يسوع كريستوس قويتاي بين حيل خاص غاد أخطوت سلازم باولوس بسم يسوع تاجبري له وصع بلومه تاجبري يبلنا وصع يبلنا باولوس نعملاخ من بركاخ راح يكون نزفلت نصلاعته من بركاخ ون يفلت يسوع كريستوس قويتاي نصلاعته مئزاز ون تاخوني يفلت زي تا محبر تا أملاخ زدلي أم محبر يسوع قويتاي نأملاخ إن تجزت نصلاعته إن تتعررت اتخيد محبر يسوع كريستوس قويتاي كبرنا أملاخ يكون كندت نجزء نجزئنا حواتي يسوع كريستوس قويتاي إذا أملاخ دم خبز حالنا يو زابير يمسكن صراحة أملاخ دم بجوباين أنت يكونيو كبزحي يسوع كريستوس قويتاي كبزحي إذن أنا خبيدنا أملاخ جن قليلي كبرنا أملاخ يكون زابير تايو قليلي زابير يبارك كبرنا يسوع يكون دحرزي اتناي بيت كريستيان حيلي كم إلو أي كتسألن تدحري دلو زبان كريان كلنا نوح في الله كاب حمشة كسب 10 حمشة خفلا زبان زلوا تي دارك إيج زبلوا أبتي تاريخ ناي بيت كريستياني مالته أبتي جزيتي إتي ناي قال أملاخ الأولونة وي بوتا بسرعة بيت كريستيان استتك علو تنا أملاخ مخبار بمرحتك مخبار أب أساتك مخبار الزبل استتك علو اتقال استقبرلو قالوا صحفاتك تترعيلون دوصولون زبنيو that's why dark age يدبلوا مالتي حجي عمنتي نبورون مالتك واتدي كونه ازيو بخمسه عينت ነገር ዝተዓብለለይ مالتي ካብ 15 ሉተር ከጀመሩን ኮሎ ግን ሓደ ካብቲ ትምህርት እንታይ ይዝብል መጽሐፍ ቅዱስ ጥራይ መጽሐፍ ቅዱስ እንታይ ጥራይ ካለ መጽሐፍት አይንቀበልና መጽሐፍ ቅዱስ ስልጣን አለው ሪፎርሜሽን እምነትካ በመንጥራህ ምድሃንካ በምንታይ ጥራይ በእምነት በክርስቶስ ኢየሱስ ድብል መጽ ነታ ቀዳሚት ቤተ ክርስቲያን ሲ ሉተር كيدو تتسبكلا امنتي با مدحانس بامنتي تتبلا وانت خاتبل دلها this is very elementary اخطبلو elementary ግን እዛ ቤተ ክርስቲያን ቲ ኣብ ከምዚ ዝበለ ክንብሎ ጸንሐና ስልጣን ትጸንሐት ማዕረኽ እንደይ ነታሕት ከምዞን ቆልቆለትሞ እቲ ኤሌመንታሪ ዝኾነ ትምህርቲ ከም ዓቢ ሪቫይቫልን ዓቢ ትምህርትን ኮይኑ ክመጽን ከሎ ንርኢ ማለት እዩ ኣምላኽ ካነ ማሕበሩታ ክገብራ ስለ ዝደለ ከተሳእ ስለ ዝደለ ስለዚ ብእምነት ንዓይ እንታይ ኩኒ ተገዚ ኢልዋ ድሕሪኡ ድማ ባፕቲዝም ዝበሃል ባፕቲስት ሙቭመንት እዚ ናይ ሆሊነስ ሙቭመንት ካመጽ እዩ ንኣምላኽ እንታይ ኩን ብቅድስና ተማላለስ ንእግዚአብሔር ፍራሕ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እዚ ሙቭመንት እዚ ከዓ ምስ መጸ ከዓ ብቅድስና ነታ ማሕበርካ እንታይ ገይርዋ ለቕሊቕዋ እዚ ናይ ምንታይ ትምህርቲ እዩ ናይ ምግዛእ ትምህርቲ እዩ ተቀደስ ማለት ንእግዚአብሔር ኣምላኽካ ተገዛእ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ድሕሪኡ ከዓ ናይ ፔንቴኮስታል ትምህርቲ ከዓ መጽ እዩ ናይ ፔንቴኮስታል ከዓ መንፈስ ቅዱስ ክንምላእ ኣለና ኃይለ ኣምላኽ ክንምላእ ኣለና ብልሳን ክንዛረብ ኣለና እዚ እዩ ዝብል ከዓ ኣምላኽ ከዓ ንማሕበሩ በዚ ሙቭመንት እዚ ከዓ ባሪኽዋ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ድሕሪኡ ድማ እቲ ናይ ወርድ ኦፍ ፌዝ ኤንድ ካሪዝማቲክ ሙቭመንት ክመጽእ እንከሎ ድማ እሱ ጥራሕ ኣይኮነን እንታይ ደኣ
ناي قال أملاخ حيلون حرا يوصيو እግዚአብሔር ይመስገን ነታ ሐቅ ተሐት ገብርዋ ክትፈልጥዋ ንሳ ድማ እንታ ክትገብረኩም ያ ሓራ ከተውጻኩም ያ ዝብል ብርሃን ድማ አምላኽ ንቤቱ ሂብዋ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እቲ ሐቅ እንታይ ኣለዎ ሓርነት ኣለዎ ዛረብ ከሎ ንኣምን ስለዚ ድማ እንታይ ንኸውን ንዛረብ ሓደ መንፈስ እምነት ካብ ዝህልወና ንሕና ድማ ንኣምን ስለዚ ድማ እንታይ ንኸውን ንዛረብ ኣለና كنات كنت تلعلني تعلني امنت علني اب نقالو مفلاتن نقالو مؤمننسي حرنتي بي يسوع كريستوس كويتاي اب قال املاح تامرات الله اب قال املاح حيل الله እግዚአብሔር ይመስገን ስለዚህ ቤተክርስቲያን ንጸላአታ በቃል አምላክ ክትመክቶም በእምነት ክትቃወሞም እግዚአብሔር ይመስገን ከም ዘለዋ ድማ አምላክ አብርሂላ ማለት እዩ ስለዚህ ንሕና أسوار أملاخ زلبسنا سقيلنا خا زين جزء نأملاخ تجزينا صلاتنا نجزء نجزي أبير سراويتنا إفسون شاد شيء معرف كزارب كله كم زيبل فده عصر تحدي اتقلسنا مسحل كنتن سلطاناتن مسنايت علمات جزات عالمن مس منافستي إكين أب سمايات ينبر مس جاندمن أيكونن كلس علنا يزول زلا كلس علنا سلازي كنك علس كم زلنا مسجان دمنا يكونن مسبله نفحص زيتان مقامو ما انت تقولس كل أسوار أملاح تجبر حجي لبسوا حدا خبط أسوار أملاح انتايو حكيو قالوا يجزابير مسكن قالوا خنبلة قالوا خنستنتن بقالوا دم خنبرت بقالوا آخر الزارب كن كلالنا يسوع كريستوس قويتاي آمنكو سلاز دم تزاربكم مسبله عم مزمور داويت 110 شدشن أزيه تجنق أنا بركو إزبل أزيه تجنق الله ده يكونس أزيه تجنق نبركو يسوع كريستوس قويتاي نقال أملاخ مفلاتن مؤمنن مزرابن حرنت يوهبيو نشجركا نبره يقبريو عزيه تجنق نبركو نشنقاتكا يحلفو እግዚአብሔር ይመስገን ስለዚህ احنا أملاخ نجزع سنايو تجزينا خنتصارر ግን ይግባአናዩ ናይ ቃሉ ኃይል خنጥቀም ይግባአና ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ኣብ ቃሉ ኃይል ሎ ሉቃስ 10:10 ተዛረብ ከሎ እንሆ ተመነን እንቅርቢትን ኩሉ ኃይል ጸላእን ክትረግጹ ስልጣን ሂበኩም ኣለኹ ዝጎድአኩም ካ የልቦን ይብለና እንታይ የለን ይዝብለና ዘሎ ሕጅራ አይዋ አይም ዝጎድአኩም ካ የልቦን ዝጎድአኩም የልቦን ይዝብለና ስለዚህ ዝጎድአና ነገር እንተ ዳለ ኮይኑ ፈቃድ አምላኽ አይኮነን ተጽሑፍ ይብላሎ ዝጎድአኩም ካ የልቦን ምክንያቱ ኩሉ ተመነ እንቅርቢት ኩሉ ኃይል ጸላእ ክትረግጹ ተዋሂብኩም ኣሎ ስልጣን ተዋሂብኩም ኣሎ ክብርን ኢየሱስ ይሁን ወይታይ ቆም ዝብል ዘሎ ካላይ ቆሮንቶስ 10 ምዕራፍ ድማ ስለና ግዜ ካላይ ቆሮንቶስ 10 ምዕራፍ ካብ 3 ክሳብ 4 ብስጋ እንመላለስ ክንስናኳ ከም ስጋስ አይን ዋጋን ኢና ይብል ስለዚህ ንዋጋ ኢና ማለት እዩ ንዋጋ ኢና ማለት እዩ አጽዋር ዘለና እንዋጋ ህዝቢና ማለት እዩ ኢየሱስ ጎይታ እዩ አጽዋር ውግና ኣብ ቅድመ አምላኽ ንምፍራት ጽኑዕ ዕርድታት እንታይ ኢልዎ ሽዑ ብርቱዕ እግዚአብሔር ይመስገን ብርቱዕ ማለት የሸንፍ ማለት እዩ የስልጥ ማለት እዩ ብርቱዕ ትምሳኻ ዘሎ ጽዋር ተአምላኽ ዝሃበካ ጽዋር እንታይ እዩ ብርቱዕ እግዚአብሔር ይባረኽ እሞኖ እንታይ እዩ ብርቱዕ ምሳይ ዘሎ ጽዋር ብርቱዕ እስከበል ምሳይ ዘሎ ጽዋር ብርቱዕ ምሳኻ ዘሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ብርቱዕ አይትንዓቆ ኢየሱስ ጎይታ እዩ ቃሉ ብርቱዕ እንተ ዳይልካ ብርቱዕ ስለዚህ ክብሪ ቃል አምላኽ ክምለስ ኣብ ቃሉ ኃይል ከም ዘሎ ክንኣምን በቃሉ ሓርነት ከም ዝመጽእ ክንኣምን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ዲያብሎስ እንታይ ኢልዎ ንሱ እንታይ ኢልዎ ኣብ ሓሶት ኢልዎ ኣብ ሓቅኻ እንታይ ከውኒ ኣይጸንዕኒ ደው ክብል ኣይክእልኒ ናይ ቃል ሓቂ ደው ከብሎ ኣይክእልኒ እግዚአብሔር ይባረኽ ስለዚህ ሓቂ ሒስካ ተዋጋ ሰይፍ ቃል አምላኽ ሒስካ ተዋጋ እግዚአብሔር ይመስገን አምላኽ ምሳኻዩ አምላኽ መንፈሱ ይብካዩ አምላኽ ቅብአቱ አውሪድልካዩ ቃል አምላኽ ሒስካ ደውበል ጸላእትካ ይቀርቡኻን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ